الجزائر، قوة الجزائر، باش تعرف الجزائر. سمعوا سمعوا سمعوا، قوة الجزائر، سمعوا الخرطة، خرطة يعني فيها خرط عجيب. أيوة. الجزائر هي اللي دارت بلاتير في مكانه. الجزائر هي الذي حطت بلاتر في مكانه. بلاتر هذا أعتقد اللي ديال الفيفا، كانت الجزائر هي الذي حطته. أيوة، هذا أول خرطة. الثانية، والجزائر هي اللي جابت la Coupe du Monde لقطر. الجزائر هي الذي حطت بلاتر في مكانه، والجزائر هي الذي اعطت الكاس لقطر. والله لو يدري الشيخ حمد، الشيخ حمد بن جاسم، الشيخ حمد والد الشيخ تميم والشيخه موزه، جلسوا يلهثوا ويتعبوا مساكين مين لا ما حصلوا على كاس العالم، ويجي لك واحد جزائري يقول من الجزائر هي الذي اعطت قطر. الجزائر أعطت قطر، قطر أكثر منك تأثيرا سياسيا وعسكريا وماليا ودبلوماسيا وكل شيء. أنت تساعد قطر، أنت يا متخلف تساعد قطر. قطر متفوقة عليك في كل شيء. قطر يعني ما تحتاج واحد مثلك يقول لك أنه هو الذي أعطى كأس العالم لقطر وهو الذي عمل بلاتر. اصبروا، سيتحمس الأخ الثاني اللي أنا كشوش على الآخر، سيتحمس حماس عجيب. اسمعوها، اسمع. كمل كلامك. كمل كلامك. يعني كمل خرطك، خرط وين حبيت. هذا قد كمل الخرط حقه وقول هات اللي عندك الخرط هات. تعرف قوة الجزائر لما تحب تخدم في الكولسة. إذا كانت تخدم في الكولسة ما نمشيش للمغرب نخدم، ما نخدمش، هم يخدموا في الظلام. شوف، ما نخدمش قدامهم اللي راح سعيد. الكولسة حقهم في الليل، في النهار. المغارب يكولسوا في الليل، هذول يكولسوا في النهار. ما إذا حب يكولس، شوفوا الكولسة هي التي أعطت كأس العالم لقطر، والكولسة هي التي وظفت بلاتر في مكانه، وهات وعاد في كولسة أخرى. اسمعوا. راح يوقفوا لك. يا سعيد. نخدم خارج المغرب. اسمع يا سعيد. يا سعيد. يا سعيد. قر قر يا سعيد قر، يعني زودتهن يا سعيد. اسمع الخرطة ديالي أنا الآن. إبراهيم هذا اللي هنا شوش على بل هذا أبو كرفتة سوداء قدو زهقان إنه هذا كه خرط أكثر منه، عنده خرطة الآن. اسمع بيقول له يا سعيد. الجزائر يعرفوا يخدموك، يعرفوا يا يخدموا، سعيد. يعرفوا. يا سعيد قر، لا تكمل الخرط يا سعيد، خلينا خرطة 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 خرطة، لا تكمل الخرطة علينا كلها. اسمع يا سعيد. يخدموا. يا سعيد. يا سعيد جني لك يا سعيد، سد المايك، سد المايك يا سعيد، تعبتنا. أيوة. أنا حبيت نقول لك واحد الحاجة برك. اسمعوا الخرطة، اسمعوا الخرطة. خرطة فيها لقجع يا جماعة، خرطة فيها لقجع. واو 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 واو. أيوة هذا. يا روراوة هو اللي دار لقجع. روراوة هو الذي دار لقجع. ما أدري من هو هذا الروراوة. الروراوة هذا واحد كان في الاتحاد الأفريقي لكرة القدم، هو الذي دار لقجع. الأقجع هذا هو إنتاج واحد جزائري أصلا اسمه روراوة أو بوغباوة أو رغواوة أو فسفوسة أو بسبوسة أو هلوسة. أخرط يا أخي وين حبيت، أخرطوا. كأس العالم هم الذي أعطوها القطر، بلاتر هم الذي صنعوه، الأقجع الذي صنعه روراوة. من هو روراوة يا جماعة؟ من هو هذا روراوة؟ الأقجع هذا مجننهم، قال لك احنا اللي صنعناه، صنعه روراوة. مدري من هو روراوة، رئيس الاتحاد حقهم كان روراوة. وروارة وروارة ولا وروارة بردانة يا أبو العيون الكحلة.